السلام علیکم۔ ہائے گائز، کے حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا اپݨا ممتاز شام اور تساں یوٹیوب چینل ݙیہدے پئے وے ممتاز شام نوتک۔ نویں ولاگز دے نال حاضر خدمت ہاں۔ میں اس ٹائم پچھے ݙیکھو رکشہ میرا کھڑوتا ہے، میں اوہل دا رکشہ بھریندا پیاں۔ تے اے اوہل دا رکشہ میں بور دے اتے نیساں تے تہاکوں میں جتنا جتنا یعنی کہ سفر کریساں راہ دے وچ تہاکوں میں او سارا ݙکھیساں، تساں میرے نال راہوݨا ہے۔ تے اے تساں پچھسو، تہاݙے ذہن وچ سوال آندا پیا ہوسی بھئی اوہل دا رکشہ کیوں بھریندا پئے؟ اے میں اپݨے گھروں بھریندا پیاں تے سبزیاں دا موسم ہے تے موسم چینج تھیندا پیا، اڳوں موسم سرد آندا پیا، گرمیاں ختم تھی ڳئیاں۔ تے جیڑھی ہݨ سبزیاں واسن، جیندے وچ تھوم ہے، پالک ہے، گھنگلو ہن، مولیاں ہن، اے یعنی کہ مولیاں توں بعد گاجراں، یعنی کہ سبزیاں جیڑھیاں گوبھی، جتنیاں سبزیاں ہݨ واہندیاں پئین، او اساں سبزیاں ہݨ وہاوݨیاں، اوندے واسطے میں اوہل دا رکشہ چائی وینداں۔ تے میں اوہل دا رکشہ بھرینداں، تساں میرے نال راہوݨا ہے، میں اوہل دا رکشہ کیویں بھرینداں۔ آؤ تہاکوں ݙکھیندے ہیں کہ میں اے ہے جی میرا رکشہ، تے میں شروع کیتا ہویا اوہل۔ اے ہے میرا رکشہ جی، اے ہے اوہل دا رکشہ میں بھریندا پیاں۔ اتھاں اے ہے کہی تے اے یعنی کہ میرا تاسلا، اے تاسلا، اے ہو ڳئی میری کہی۔ اسے کہی نال اسے جاہ دے اتوں میں رکشہ اوہل دا بھریساں تے تساں میرے نال نال راہوݨا ہے۔ ایہو جیہاں ویڈیو ݙیکھݨ واسطے چینل سبسکرائب کرو، ممتاز شام نوتک۔ ہݨ ممتاز شام ٻہوں تھکا ٻیٹھا ہے۔ ہݨ ممتاز شام تہاݙے کول گھنسی اجازت۔ وت ملسوں نویں کلپ دے نال۔ ایہو جیہاں ویڈیو ݙیکھݨ واسطے تساں چینل سبسکرائب کرو، ممتاز شام نوتک۔ ایہو جیہاں ولاگ دیاں ویڈیو روز تساں ݙٹھیاں کرو۔ تے ٹھیک ہے، میں تھکا ٻیٹھاں، بلکہ تھکا نہیں، میکوں چکر آندا ٻیٹھا۔ ٹھیک ہے دوست، فالوور، اوکے۔